ناظرين اوهان سان اهم خبر شيئر ڪنداسين ميهڙ مان ارادو نيوز جي نمائندي شاهد مهيسر جي بينظير انڪم سپورٽ پروگرام جي آيل قسط دوران ميهڙ شهر جي پنج سينٽرن راڌڻ شاهه پنجو فريد آباد ۽ ٻين مختلف سينٽرن تي ايجنٽ مافيا سرگرم مستحق عورتن جي پيسن مان سرعام ڪٽوتي سينٽرن تي عورتن جي رش، انتظاميا پاران ڪي به اپاء نه ورتا ويا. بجلي جي لوڊشيڊنگ سبب شديد گرمي دوران ميهڙ تعلقي جي مختلف سينٽرن تي ٽي عورتون بيهوش ٿي ويون، جن ۾ مسمات زليخا، مسمات فرزانه ۽ مسمات عائشه شامل آهن. بينظير انڪم سپورٽ پروگرام جا پئسا وٺڻ لاء آيل عورتن دانهيندي چيو ته اسين اٺن ڪلاڪن کان سينٽرن تي بيٺيون آهيون، انتظاميا پاران ٿڌي پاڻي سميت ڇانو جو ڪو به بندوبست نه ڪيو ويو آهي، جڏهن ته بجلي به مسلسل بند هجڻ ڪري شديد گرمي سبب بيحال ٿي ويون آهيون. هنن چيو ته هڪ طرف انتظاميا جي نااهلي سبب عورتن جي تذليل ٿئي پئي، ٻئي طرف ايجنٽ مافيا عورتن کي پريشان ڪري رهيا آهن، آيل پئسن مان 1000 کان 1500 رپين تائين ڪٽوتي ڪئي وڃي ٿي، جيڪو سراسر ظلم آهي. هنن مطالبو ڪيو ته ايجنٽ مافيا خلاف ڪارروائي ڪري عورتن جا آيل پئسا پورا ڏنا وڃن ۽ ٿڌي پاڻي سميت بجلي بحال ڪري ڇانو جو بندوبست ڪري مستحق عورتن سان انصاف ڪيو وڃي. السلام عليڪم مين هون عامر حسين الرحيم مارڪيٽنگ ڪي طرف سي. فرحان علي وارث سٽي جو ڪي سيف اينڊ سيڪيور پروجيڪٽ هي اور تمام ادارو سي منظور شده هي. پري لانچنگ ڪي بعد اب ڪرني جا رهي هي اپني پروجيڪٽ ڪو لانچ. پري لانچنگ ريٽس جو ڪي 180 گز ڪا پلاٽ 3,36,000 ڪا ٿا اور اس ڪي انسٽالمينٽ ٿي 5600 اور اب ڪرني جا رها هي اس ڪو 5 لاک پي اور اسي طريقي سي 120 گز ڪا پلاٽ جو ٿا وو 5 لاک ڪا ٿا جو ڪي اب هوني جا رها هي 8 لاک ڪا. اور اس ڪي انسٽالمينٽ ريٽ ٿي 8500. پروجيڪٽ پر ڊولپمينٽ ڪا ڪام بهت تيزي سي جاري هي تو آج هي اپنا پلاٽ جلد از جلد بڪ ڪروائين فرسٽ جون سي پهلي پهلي اور اپنا فيوچر سيو ڪرين اپني بچو ڪا فيوچر سيو ڪرين بهت شڪريه الله حافظ.